میر محمد جے روزے جی زیارت کا میر محمد جے روزے جی زیارت کا خانے کعبہ گنبد خضرا روز دساں خانے کعبہ گنبد خضرا روز دساں ماں بے مدینے وی دس کری انشاءاللہ انشاءاللہ ماں بے مدینے وی دس کری انشاءاللہ پہنچی رسول جے روزے آڑو نعت پڑھا خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں میر محمد جے روزے جی زیارت کاں خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں بے سہارا جا سہارا مدنی مٹھا مدنی مٹھا بے سہارا جا سہارا مدنی مٹھا پرد پکھن واگے تم اڈری توڑے اچاں خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں میر محمد جے روزے جی زیارت کاں خانے کعبہ گنبد خضرا روز ڈساں سوال کیا تھو مدنی باجی محبت نے محبت دے سوال کیا تھو مدنی پہج محبت رے اجن سبان مدینے پہنچی وی دسماں خانے کعبہ گنبد خضرا روز ڈساں میر محمد دے روزے جی زیارت کاں خانے کعبہ گنبد خضرا روز ڈساں حسرت دل جی آہے زیرے محبت سا محبت سا حسرت دل جی آہے زیرے محبت سا دعا تکیو مہجے حق میں ممدین بنا خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں میر محمد جے روزے جی زیارت کاں خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں آہ میں تئی نہیں تئی قائم وہی دبلا وہی دبلا آہ میں تئی نہیں تئی قائم وہی دبلا ہک ڈی مہجو بھی ایندو آڈر مدنی را خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں میر محمد جے روزے جی زیارت کاں خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں خانے کعبہ گنبد خضرا جلد ڈساں